سلام علیکم اکای پرویز. برای چی عبور نمیده یکون کمقل یادم کنید؟ تو یک کارتر از خود میکنید یا یک کیسه خودتون؟ یک اینجا که یتیم خونه رفتم و بعد از اون ششتم گریه کردم. دعوت شما از کجاست؟ السلام علیکم به همه برادران، پدران و مادران. ما یک دو روز پیش در сообщество در یوتیوب هم خیلی موندیم که کدام سوال داشته باشه مرحمت سوالاشون هم بتن و ما در آینده در ویدیو جوابش هم میتیم. و روز گپ 320 چند نفر در اونجا SMS کامنتر در مقصد فکر خچه مونده بسیاریو گفتم ما سوال نداریم پروست تا گپ نداریم هزار رحمت برای کارات همه انمو آدمایی که در اون сообщество مثال گپ نویسگن الحمدلله یکم باره که گپی بزید در کامنتری من است هزار رحمت کلان نو خاطر پیشو یک تا دو تا بودی دو вообще نیست هزار رحمت کلان و همینجا یک سه چهار سوال جدا کردیم و میخوایم که در انمی سوالو جواب بدیم برادران. سوال این برادر میخونیم. سلام با شما. سوال با شما این است: از نام غریبان تاجیک به مادرتان سلام ما را رسانید و به مادرتان گویید تمام غریبانی که پسر این مادر را تماشا میکنند در حق این پدر و مادر دعای خیر میکنند برای چنین فرزندی نکو تربیت کرده به جامعه بخشیدنشان. سلامت باشید، آباد باشید، دعاگوی ما باشید. هزار رحمت برادر برای گپ‌های بهترینت. ما البته دعاگوی شما هستیم و شما دعاگوی ما باشید. ما انشالله سلام شما را به پدر مادرمون میرسونیم. پدر مادرم همه میپسکم و تماشا میکنم سلامتون انشالله علیک میگیرم. با دوم یک زن در دیم سوال. السلام علیکم برادر. ما شاهد بودیم که به نیت خیر تا بر بیرما رفتی. در تاجیکستان هم بسیار کارها تشکیل کردی. بسیار مردم کمبغل را یاردم کردی. رحمت کلام برای خدمت‌های کرده اید. ما غریب بچه‌های دور از وطن تا جان داشتن دستگیری میکنیم ان شاء الله. سوال من همین است که در آینده چی پلان دارید و برای مردم کمبغل چی کارها کردن ممکن است؟ برای ما این مهم است به فکرم کمتر هم باشد میگفتید. رحمت کلام به پدر و مادرتان خداوند از حفظ کوثر سیرابشان گرداند. آمین آمین. هزار رحمت برادر برای گپای خوبت. خداوند چیزی که در من نیت کردی خداوند به آنمو برسید و بعدا پلانو الحمدلله فقط من همون خوبی میخوام کار ما خوبتر به پیش بره و پلان چند بار پلانو ما گفتگیم و شدگی نیستم به خاطر همین نمیخوام گفتن در درون خودمون بسته برادرها انشاءالله مایده هر وقتی که برآمد دیدن میگیرین خدا خواهد برای که چیز پیشکی بگوی به فکرم که چی خاصیت خوب ندارم به فکرم که من درست فهمیده برادر. سوال سیوم برادر. سلام علیکم برادر. سوال من همین که با فونت ج برادر سیاوش همکاری یا دوستی رفت و آمد دارید؟ اگر داشته باشید ما خیلی خرسندیم. و علیکم سلام. ما برادر سیاوش شهرمند میکنیم میشناسیم و دوست هم هستیم دیگه میشه کم در علاقه هستیم و همکاری چه همکاری مقصد یکم چیز من نفهمیدم ما را میفهمونه یکم چیز اون نفهمید ما را میفهمونه او چی با ما یکم کس بعدی یکم کس چی ندارم تو آمودموی که مقصد همین روی مثال کاری ما دیگه پوزیشن و دیگه یکم چیز نفهمم من دستگیریشون میکنم خاطر همه برادرم فرق نداره. اکای پرویز میگذاریم با چون سوال. اکای پرویز میخواهیم از سرگذشت خودت گپ زنی. از سرگذشت خودم مقصد چی میخواهین؟ از سرگذشت من فهمیدم اگر که خیلی سخت اینترست باشه از سرگذشت من فهمیدم خیلی من سرگذشت خوب نداشتم بیایم برای هم سرگذشت من نقل نکنم که همه در قارت میکنین به خاطر همین من سرگذشتم به زیب گذشته اگه خداوند نمامونه ببخشد همه گناهگار بود یا وقتا به خاطر همین خیلی انشالله اگه روز نقلتون میکنم. میگذاریم به سوال پنجم. السلام علیکم. سوال چنین است: چی سبب شد که شما این راه خیر رو پیشه کردید؟ باری هم یکم نفر تهدیدتون کرده از این کارهایتون یعنی نکن این کارها رو گفته تشکر برای کارهای کرده برادر. بله تهدیدها زیاد بودن. اول جا سوال بود که شما این کار خیر رو پیشه کردید برادر. وقتی که بسیاری ممکن ندونن
ما یکم بار ویدیو کردگیم کمک برای خواهر من خیلی فوند ایسوس کرتا پرتا خیلی کورون نبود برادرو فقط یک خواهر کمک کردیم و زیادی پولی که داده سیمون راستی گپ یک دیسه برادر اکای حمزه ایسوسو برادرو خطی بدیم یک دیسه پولی که داده است من زیادی من ندونستم میرم چیکار کنم و بعد قطعا برادرو مصلحت کردیم گفتن که بیو میریم دست پریوم خیرش میکنیم بچه‌ای که در اونجا محکمه و بعد از نواری که ما با انمو خواهره کردیم بسیار زنگای تلفن بود که بسیاری زنگ میزدن به خدا مردکای کلام بودن که گریه میکردن که ما انمی قصاد دمسک و عقل ما انمی کار نگرفت که مثال ایواز دوخ ما یک چیز خوب تیار کردیم یعنی همین 50 روبل 10 روبل در کیسه لوبوی تایما شما هست درک گم میشه که سر ماشین در میپارتن لباس اونها گم میشه و ما تشکیل کردیم همین چیز سوم یعنی یک کاری کردیم که یک مشکلی یک بنده رو آسان کردیم و خاطر همین برادرای به حد زیاد زنگ میزدن که التماس یا علاج کم کارتا پیش ببر و کم کمکی برآمد که کارتا بکشو مقصد مردم کم کم دستگیری کرد و همین اوستا ماهای اول ما در 20000 10000 30000 40000 اوستا الحمدلله تا جایی رسیدیم که بیرون از کشور خودمون در خیر بسیار ویدیو رو تماشا کردیم که ما خیر کردیم برادران و بعد انمو وقتایی که من یکم بار ویدیو کردم بچه‌ها ما را زنگ می‌زدن تهدید می‌کردن ما میریم کلای ترا میگیریم و میکشیم ترا ما مقصد تسومی خلق گرفته است این یکم ویدیو ما بود و من حیران میشدم من خودم یک آدمی چی میراستی که میترسیدم میگفتم ما ورودی خوبی میخوام کردن این آدمو برای چی خیلی میگفته باشم خلاصی که تهدیدا بود از طرف شهروندای جمهوری تاجیکستان در فدراسیون روسیه الحمدلله همش پس سرچین هم مای مشکلیاش هم مای چیزاش رو توقیت کردیم همش گذشت نبود رفته استم خیلی زندگیمون تهدیدا بدم بله تهدیدای به حد زیاده سلام علیکم اکای پرویز برای چی یاون نمیدین یگون کمبغل را یاردم کنین ای شماش در دورون در رولیک جوابش رو و علیکم سلام برای کی در او یاون یگون خش من استم کجا میرم شوخی میکنم برادر ما یاون رفتگیم یک بارم نه 10 بار زیاد رفتگیم ویدیو ما را تماشا کنید بنویس کمک در یاون یگون چند خیلی بنویس ویدیو ما را میبینیم ما 10 بار زیاد یاون رفتگیم الحمدلله و نیت هم داریم که بریم باید بولیا خاطر رسا میکنم برادران من شما را این یاونی را کلوبی جدا نمیکنم برای من همتون یگین فرق نداره چی یاونی پومیدی کلوبی و هم برای من یگه برادران من خیلی چیزا را جدا نمیکنم نکی کوشش میکنیم که بریم یاونم دیگه جاشم السلام علیکم اکای پرویز خداوند قوتت را دوچند گرداند هنر هر کی هم نیست کاری شما کرده ایستاده اید اولو با پدر و مادرتان رحمت که چنین فرزند رو تربیت کرده دستی یاری خلق کردن سوال کدام دانشگاه رو ختم نموده اید سال تولدتان چند است و چی کاره اید و در آخر میخواستم درباره اویلتون کمی معلومات میدادید و علیکم سلام برادر سوال دو ما دانشگاه سابقه و خدمت تکنولوژی انفرماسیون نظام اطلاعاتی در اقتصادیات ما دوم کورس میخوندم سال 2015 14 تاچنه وقتی که خیلی زندگی پرابلم زندگی مشکلی من دانشگاه را پرت رفتم دانشکده را پرت رفتم روسیه مهاجرت مهنتی مرا خارج کردن ای بین 5 سال گذشت 5 سال 2014 2019 و 5 سال گذشت و من اومدم ابرد نوسته نوید کردم عین حال در دانشکده سابقه و خدمت تکنولوژی انفرماسیونی نظام اطلاعاتی در اقتصادیات یعنی اکونومیست پروگرامیست در کورس دوم میخوانم برادر سال تولدم 10 فوریه سال 1994 تولد شدگیم درباره اویله که من درباره اویله چی بگم اویله ما پدرم الحمدلله حضورش در بیکاره مادرم خونشین زنم خونشین خودم خیلی کار میکنم ایسوس همه که معلومات رو میتونم درباره اویله سلام علیکم این است سوال درآمد شما از کجاست سوال بهترین سوالی که فکر بسیاری همین دستاشون میخورید همین چیزا بنویسن یک ننویسن یک برادر نوشته گپ ندارم برادرها من کار میکنم
ман гуфтам ки як рӯз иншоалло як рӯзи зиндагим шумо дар маълумот метавон ки масалан як рӯзе ки ман хайр наравам озод бошам анамрӯз шумо да видео мекунем ки мисол ман будам мумкинам пага ягон ҷо хайр намеравам анамрӯза барои шумо видео мекунем ки ман саҳар соатҳои чанд мебурам кор мерам ай кор меом борум аз чихе мебурорум ҳамаша иншоалло маълумот метавон ва шумо мебинед ки даромади ман ки ҷоя. салом. вақте ки хайр мекунед шахсоне ки дар назд ашк мезананд шумо ғамгин мешавед. дуюм шумо қуръон мехонед. салом бародар. ва алайкум салом. саволи зур додем. рости гап бародар, аввало баробари ҳар як видеое ки ман сёмка мекардам монтаж мекардам ман рости гап худам гиря мекардам ва баъд постепен ҳамин атмосфера дар бародар ман уже одат кардам. ман чизое дидагим ки мумкин ягон тайта дар ҳаёти дидаги набошед. мо дар Москва дар як рӯз 2-3 мурда рой мекардем. мо дар Москва ё дар Тоҷикистон ҳар рӯз хона як инвалид як бемор як барҷомонда мерафтем ва ҳар рӯз мотаму гиря медидем. ҳамин атмосфера дар омӯхтан шидагем. уже гиря намекунем ва зиқ албатта мешавем. мо фарзанди одамем. охирон бо гиря кардагием ва хама қапида натонистагием. вақте ки мо дар ятимхона наврӯзӣ ташкил кардем бовар намекунед шумо кӯдакон чихе хирсанд шиданд чихе рақсу бозӣ. хеле вақте ки ман омадам ва ё медонам ки ташкил кунанда ҳамин чорабинӣ маям ка мисол ҳамина мо ташкил кардагем. вақте ки ман омадам маълимо гуфтанд ки яе бачаам чорабина ташкил кардагем ҳамаи кӯдакон давидан қичохум гирифтам. ман дигар натонистам рости гап дар ҳамонҷо истодам ва гирехтам. мисол дар онбайну қовдам намешавад ку гиря кунем ва мақсад худам тоқа як кунҷаки ҳамун ятимхона рафтам ва баъд аз ӯ шиштам гиря кардам. ва дуюм саволи ҳами бародар ҳамин ки дуюм шумо қуръон мехонед. бародаро биёед илтимос дар ҳамин масъалаи намоз мехонӣ қуръон мехонӣ ин чизое ҳаста ки дар публикаёра бояд ҷавоб натиҳем. ман қуръон хонда метавонам. ба фикрам иншаалло ки кифояткунандаи ҷавоб. савол брат ҳамин ки чӣ сабаб шуд ки ин роҳро пешаи худ кардӣ? оё дар ҳаёт боре муҳтоҷ шудаӣ? алайкум салом. хай чӣ сабаб шуд ман шумо да гуфтам ва боре муҳтоҷ шудаӣ. ака муҳтоҷ чӣ хела бародаро? марам дар Россия будагиам, марам азоб кашидагим, марам ҷои шома ки ҳеҷка дастгирим накард беҳад аламу мекард. муҳтоҷ хай муҳтоҷам ге мешава. бале шидагия хай рӯзое ки беҳад азоб кашидагим. салом Парвиз. саволи ман ҳамин ки шумо вақте ки ба хайр кардан ба ягон райони дуртар меравед пули расходу рафтану омадан мисол бензин пули ё раҳпулитон ай карта расход мекунед ё ай кисаи худтон? ва алайкум салом бародар. бародар мо вақте ки раҳи дур мерем ё раҳи наздик фарқ надорад бародар. мо бензинпулӣ ё раҳпулие ки даҳанамуҷа мекунем албатта ки ай карта расход мекунем бародар. мо рӯзеш мешавад ки дар як рӯз 100 сомон аст то 150 сомон то 300 сомон дар як рӯз раҳпулӣ мекунем бародар. минималиш 50 сомон мисол мо раҳпулӣ мекунем мерем меоем хона камина ҳамин рӯз 120 сомон қариб 120 сомон мо расход кардагем. ҳисор рафтагем қишлоқ буромадагем қишлоқ фуромадагем бо абрана буромадагем. масалан ман ҳар рӯз иқаисум хеле ман шароите надорам бародаро ки ҳар рӯз 300-400 сомон ё 100 сомон ҳамин 100 сомиам ҳар рӯз мисол хеле шароите надорам ки ман расход кунам. албатта ки бародаро ман айнами карта ман расход мекунам раҳпулие ки мисол барои хонаи мисол одамо камағро мерам. саволи ман ака шумо ин қадар хубӣ мекунед ба мардуме ки ҳаст бо гапҳои қабеҳ мезананд чӣ хел ба ин қадар гапҳо сабр мекунед? хай ака бародар рости гап ман намегӯям ки ман спокойно реагировать мекунам. не агар ки ин гапа бигӯм дурӯға. любой одам в глубине душе мисол дора як чизе ки вай қарш мекунад девона мешавад. лекин ман ин чиза шумо да ишон наметам ва ман ҳамин қаҳра дар дуруни худам қатъи худам ё қатъи ҳамин ҷурам қатъи ман мегардам мисол каме мекунам дар пеши мошин мезанам мисол чӣ ба ин хеле мешавад. қаҳр ман худам ба худам мебурорам кӯшиш мекунам ки мақсад бибурорам ва анамо одаме ки маро ҳақорат кардаги ҳамонро задиват накунам. да
ва қатъи шумо вақте суҳбат мекунем кӯшиш мекунем ки ором бошум, ба хотире ки инҷа да ҳазорҳо одамо тамошо мекунанд ва ё гуфти гапҳо груба говоря на 100 лет дар кор нестай ва ё дар и мисол грубигии ма. ба хотири ҳамин бародаро ҳаминча 12 савол буд, мо ҷавоб додем. Намедонам шумода интересни буд набуд, ман ҷавоб додам. ҳа иншоалло бо мебинем дар комментариҳо саволҳоро ҷудо мекунем ва саволҳои хубша иншоалло ҷавоб медиҳем ва дар бораи ки масалан ҳаёт мехоҳам як рӯз видео кунам, иншоалло ният да ҳастай мекунем. боқии хонаободу сарбаланд зинда бошен бародаро, дар куҷое бошен набошен дар ҳаққи мо дуогӯ бошен ва ҳамеша дастгири якдигартон бошен, ҳамеша якдигартон дастгирӣ кунед, дар куҷое бошен. боқӣ дар амони Аллоҳ, худованд нигаҳбон. Салому алайкум.